صلوات لجپالاں تک جلدی پہنچے، ایݙی وݙی صلوات پڑھو، اللہم۔ سیدزادے مرشدزادے دا حکم، حکم دی تعمیل وچ حاضر۔ انہاں ہک قصیدے دا حکم کیتا ہے، اور تہاݙا دل ہووے تے پڑھوں چا بابا۔ دہلیز بتول دے اندر ہائے ملکہ زنجبار۔ میں کہیا بی بی بتول دی دہلیز دے اندر ہے ملکہ زنجبار، ٻاہر ہے جناب سلمان محمدی۔ سلمان فضہ تے سوال کر کے آہدے، بھیݨ فضہ، میݙا مقام تیݙے کول زیادہ ہے، میݙا مقام تیݙے کول زیادہ ہے جو میں من اہل البیت دا مصداق ہاں۔ میں ایمان دے 10ویں درجے تے فائز ہاں۔ میکوں اللہ معیار و مقام زیادہ ݙتا ہے۔ آؤ ماتمی حسینی عزادار، اگر ایویں ہک ہک فٹ اڳاں تھیوو تاں قصیدہ سݨاؤں چا بھائی۔ ایویں مہربانی کرو چا۔ ایویں بابا۔ ٻیا نہیں تاں بابے توقیر شاہ کول تھوڑے اڳاں تھی بھائی۔ آ ونڄو، آ ونڄو، زندگی ہوونے، پاک سائیں تہاکوں رنگ لاوے، عزت ہوونے۔ میرا مقام بلند ہے۔ پاک فضہ سیݨ پئے آہدن، واقعی تیݙا مقام بلند ہوسی، لیکن میرا معیار ٻہوں اعلیٰ ہے، میرا مقام بہت بلند ہے۔ وݙی جناب سلمان محمدی پچھے بھئی ݙسا کیڑھی وجہ نال، وضاحت کر۔ جیڑھی جناب میمونہ فضہ سیݨ جیڑھی ڳل کیتی ہے، تھوڑا دل ہووے تاں ڳل قصیدے دے رنگ وچ۔ چلو، سوہݨے دی صلوات۔ میں فضہ، میں فضہ، میں فضہ، میں فضہ، ہاں، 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 میں ثانی سݨائے۔ میں فضہ، میں سدرہ پردہ جھلیندی، میں سدرہ پردہ جھلیندی، دھی میں نبی دی، بھیݨ علی دی، دھی میں نبی دی، بھیݨ علی دی، سیداں دے ٻچیاں دی، سیداں دے ٻچیاں دی، بلا فصل ماں میں۔ آہا، واہ، واہ، واہ۔ تہاݙی کیا بات ہے یار۔ سبحان اللہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ چاچا، مالک زندگی دراز فرماوے بھائی، کائنات دی قیمت دی سطر۔ میں بسم اللہ کراں۔ ملکہ زنجبار سائیں۔ میں کہیا ملکہ زنجبار۔ آؤ کائنات دی قیمت دی اڳلی بابا دی سطر پڑھݨا چاہنا۔ جناب سلمان اتھے ڳل کیتی کہ فضہ بھیݨ، میرا مقام بہت بلند ہے کہ محمد مصطفیٰ نے میکوں آل شامل کیتے۔ میرا مقام بلند ہے جو میں آل شامل ہاں۔ میݙی سیݨ پئی آہدی اے، میں تیکوں ݙساواں۔ ویر وے توں میریاں قدراں نئیں ڄاݨدا، ویر وے توں میریاں قدراں نئیں ڄاݨدا، بے شک حصہ ہے توں پاک خاندان دا، بے شک حصہ ہے توں پاک خاندان۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ تیرے جیہے کئی سلمان بݨاواں، میں فضا ہاں۔ آؤ کائنات دی قیمت دی اڳلی سطر۔ میݙی پاک سائݨ پئی آہدی ہے، سلمان بھرا، بسم اللہ کرا مرشد، زندگیاں دراز۔ آؤ بھائی، کائنات دی قیمت دی اڳلی سطر پڑھݨا چاہنا۔ امام حسین دے عزادار ماتمی ٻیٹھے ہو بھائی۔ آؤ کائنات دی قیمت دی اڳلی سطر پڑھݨا چاہنا۔ اچھا، اے تاں ݙسا ٻیا اللہ تیکوں کیڑھا مقام بلند ݙتا ہے؟ اوں ویلے میݙی سائݨ پئی آہدی ہے، تخت بلقیس میری جتی دا وی جوڑ نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں، ملکہ زنجبار پئی آہدی ہے، تخت بلقیس میری جتی دا وی جوڑ نہیں، تخت بلقیس میری جتی دا وی جوڑ نہیں، دنیا دی شاہی دی مینوں کوئی لوڑ نہیں، دنیا دی شاہی دی مینوں کوئی لوڑ نہیں۔ میری حکومت توں کی ڄاݨے، میری حکومت توں کی ڄاݨے، عرش اتے میں، عرش اتے میں حکم چلاواں میں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ بس آخری شعر بھائی، کائنات دی قیمت۔ بڑا عظمت والا شعر پڑھݨا چاہنا۔ ہݨ جناب سلیمان نوری دہلیز دے ٻاہر کھڑ کے اندر والی بی بی تے سوال کیتا، سائݨ، اچھا اے تاں ݙسو بھئی، اساں سݨیا تساں ہر ویلے مصروف ہوندے وے حسنین دے چاوݨ اچ، یا حجاب اللہ سائݨ دے برتن دھووݨ اچ، تطہیر والے گھر اچ تساں مصروف ہوندے وے۔ ایں مصروفیت اچ تساں اللہ دا سجدہ ادا کیڑھے ٹائم کریندے وے؟ مالک دا سجدہ ادا کیڑھے ٹائم کریندے وے؟ آؤ ملکہ زنجبار سلیمان دے پاسے ݙیکھ کے ڳل کیڑھی کریندی ہے؟ سیدہ دا چہرہ تکݨا میری اے نماز۔ اوئے ہوئے۔ آہا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ سیدہ دا چہرہ تکݨا بابا جی۔ میری اے نماز، سیدہ دا چہرہ تکݨا میری اے نماز، جس دے حجاب اندر رہندا بے نیاز، جس دے حجاب اندر رہندا بے نیاز، سر نوں جھکا کے پردہ اٹھا کے، سر نوں جھکا کے پردہ اٹھا کے، رب نوں میں سیدہ دی، رب نوں میں سیدہ دی تسبیح سݨاواں میں۔ آہا، سبحان اللہ۔ مالک قبول فرمائے۔ ولا پڑھاں۔ اچھا، میں نوکراں۔ چلو، میں نوکراں، کی ہے بھائی؟ سیدہ دا چہرہ تکݨا میری اے نماز، جس دے حجاب اندر رہندا بے نیاز، جس دے حجاب اندر بابا۔ رہندا بے نیاز، سر نوں جھکا کے پردہ ہٹا کے، سر نوں جھکا کے پردہ ہٹا کے، رب نوں میں سیدہ دی تسبیح سݨاواں میں۔ سبحان اللہ، سبحان اللہ، مالک قبول۔ وہ پھول۔ کیا بات ہے بھائی، مالک تہاݙی زندگی دراز فرماون۔ بادشاہ حسین کݙہیں کہیں ظالم دا محتاج نہ کرے۔ بابا جی انہاں دا پرسہ مکاݨ بالکل یقین ہے قبول ہوندا تے تھیندا ہے۔ مالک مزید اجر عظیم عطا فرماون۔ سخیاں دا صدقہ، بادشاہ حسین تہاکوں رنگ لاوے۔ 18 سال دا پتر بیمار ہووے یا دھی بیمار ہووے، او رشتہ داراں کوں آکھسن جو ساکوں ساݙی صحت واسطے دعا منگو، اساں اڄاں جیوݨا چاہندے ہیں۔ لوگ آہدن جو شیعہ روندن، اساں کیویں نہ رووں؟ 18 سال دی عمر اچ کہیں دی دھی ہووے تے سیدزادہ دعا منگویندی ہے جو میں اڄاں جیوݨا چاہندی ہاں۔ مولا گواہ ہے، اے ݙیکھو مٹی تے ٻہہ کے روندے ٻیٹھے ہو۔ اے 18 سال دی عمر اچ ساہ ساہ نال آہدی ہئی، اللہم عجل وفاتی، مالک میکوں سنبھال گھن، میں ݙکھاں توں تھک پئی ہاں۔ میں صدقے تھیواں، مالک میکوں سنبھال گھن، میں ݙکھاں توں تھک پئی ہاں۔ غربت سیدہ دا پہلا لفظ سید دی دل ہئی، میݙے دل ہئی جو بی بی the جنازہ چویجݨا ہے مستوراں اچ، تے کم از کم اتھاں اندھارا ہووݨا چاہیدا ہے۔ اس واسطے بی بی the حکم جو ہئی، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ ݙساں میں کیویں جو کیا سیدہ ہے، نبی تے خدا دی عطا سیدہ ہے۔ ݙساں میں کیویں جو کیا سیدہ ہے، نبی تے خدا دی عطا سیدہ ہے۔ ݙساں میں کیویں رل کے ہے کراچی۔ جو کیا سیدہ ہے، نبی تے خدا دی عطا سیدہ ہے۔ بی بی آہدی ہے میݙے پیو دا تخت ہا سنبھال گھدئی، قانون اوندے بدلا نہیں، او ڄاݨے حق نہ پیا ݙے، اوندے منبر اڳوں میݙے پاک گواہ۔ ماتم کر، 3 جمادی الثانی آئی۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ نوکر ہاں سائیں۔ اچھا، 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 نوکر ہاں۔ جی، نوکر ہاں۔ بی بی آہدی میݙے پیو دا تخت سنبھال گھدئی، قانون اوندے بدلا نہیں، او ڄاݨے حق نہ پیا ݙے، اوندے منبر اڳوں میݙے پاک گواہ۔ انج نہیں، ہتھ سلامتی تے ݙوہیں ہتھ سر تے رکھ۔ سیدزادہ تیری ݙاݙی اڳلا وین دربار اچ کھڑ کے کیڑھا کیتا؟ میں صدقے۔ او قتل حسین تے ڳئے ڈالیاں دے، میݙے سامݨے ہائے کر چھوڑے۔ میݙے پتر کٹھے میں سہہ ویساں وا، میݙی دھی بازار۔ اللہ مان، میں صدقے تھیواں، جتنے ماتمی عزادار وین کر کے روندے پئے ہو، مولا دی عزت دی قسم ہے۔ بابا توقیر شاہ۔ اچھا۔ نہیں وت ایں نہیں۔ ہووے محمد دی دھی دا جنازہ تے بتول دے رووݨ والے ایݙی ہولے ہولے ہائے کرن نہ، وت اتنی اچی ہائے کر، تیری ہائے کربلا تک پہنچے۔ بی بی آہدی ہے میݙے پیو دا تخت ہو سنبھال گھدئی، قانون اوندے بدلا نہیں، او ڄاݨے حق نہ پیا ݙے، اوندے منبر اڳوں میݙے پاک گواہ۔ ہائے کر چھوڑے۔ بابا توقیر شاہ، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، میں صدقے تھیواں۔ ہائے۔ میݙے سامݨے مہراں لا نہیں، میݙے پتر کوں ٹھیم ایساں ویساں، میݙی دھی بازار۔ صدقے، صدقے۔ مولا دی عزت دی قسم ہے۔ اے شجاع آباد ہے۔ اے سادات دی نگری ہے، کاظمی سید ہن۔ کاظمی سادات کوں میں اوں بی بی the پرسہ ݙینداں۔ ݙیکھو مسلماناں چٹے ݙینہہ کوں گھر جا کے مارا۔ مولا دی عزت دی قسم ہے، کوئی امتی امتی دے دروازے تے ونڄے تاں شہزادہ پہلے دستک کریندا ہے۔ مولا دی عزت دی قسم ہے، اڳوں کہیں مرد آواز نہ آوے تاں گھنٹہ ݙو کھڑ کے ول آسی جو گھر مرد کوئی نہیں۔ اللہ گواہ ہے، امتی وی امتی دے دروازے دی عزت کریندا ہے۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، چلو شاید اے کوئی وجہ ہوسی بھائی۔ میں ݙیکھ جتنے ماتمی عزادار ہو، اللہ گواہ ہے، جݙاں محمد مصطفیٰ اپݨی حویلی چوں ٹرے نا تے بتول دے گھر دو ونڄے نا، اللہ جبریل کوں بھڄیندا ہئی، جبریل ونڄ میݙے مصطفیٰ کوں آکھ، اللہ پیا آہدے بھاویں 5 گھنٹے کھڑݨا پووی، کھڑا رہویں، اندر نہ ونڄیں، متاں میݙی بتول وال کھولی ٻیٹھی۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، جتنے ماتمی عزادار ویݨ کریندے پئے ہو۔ مولا دی عزت دی قسم ہے بابا توقیر شاہ جی، مولا دی عزت دی قسم ہے، اے مصائب دا قرآن ہے، اے پڑھ گھنو، اے قرآن ہے مصائب دا۔ جیڑھے دروازے تے نبی 5، 5 گھنٹے کھڑا رہندا ہئی، نبی دے بعد نبی دے کلمہ پڑھݨ آلا اوں دروازے دی حالت کیڑھی کیتی ہے؟ در سیداں تے ہے بدل سپاہ دا، کمینے دے ہتھ وچ ہے شعلہ بھاہ دا۔ ہے سیداں تے وچ ہے شعلہ بھاہ دا، غماں توں چورے علی مجبور، علی کوں روندا ݙٹھا سیداں۔ ہائے، ہائے میں صدقے تھیواں، عزادار ماتمی ہو، مولا دی عزت دی قسم ہے۔ اتھائیں اے لنگراواں دا شہر ہے نا، اے بستی لنگراہ اچ اتھائیں کہیں امیر دا گھر ہی ہووے، بابا توقیر شاہ، اس غریب دا ہی گھر ہووے، جیں غریب دی ہکا دھی ہووے، پتر نہ ہوون، ہکا دھی ہووے، مولا دی عزت دی قسم ہے ویرݨ سیدزادہ، اللہ گواہ ہے، اگر او غریب دنیا توں چلا جائے، اوندے اگر 2 مرلے زمین کہیں امیر دی زمین تلے ودی ہووے، پیو دے مر ونڄݨ دے بعد رشتہ داراں کوں نال لا کے اوں امیر دے دروازے تے ویسی، امیر دے دروازے تے ونڄ کے منت کریسی، آکھسی، میݙے 2 مرلے زمین ہئی، میں نہ گھناں اگر میݙے بابے دی وراثت نہ ہووے ہا۔ اللہ گواہ ہے، اڄ لنگراواں وستی دے وچ امتی امتی دی عزت پیا کریندا ہے۔ میکوں منبر رسول دی قسم ہے، محمد دی دھی 4 گھنٹے کھڑی رہی ہے، 4 گھنٹے بعد آہدی ہے، چاچا سلمان، میں ݙاڈھی تھک پئی۔ اللہ مان، اللہ مان۔ بابا توقیر شاہ جی، مولا دی عزت دی قسم ہے، اے جیڑھا کرسی تے ٻیٹھا ہئی، پہلی کرسی تے ٻیٹھا ہئی، ایں آکھے ساݙے کول حق کوئی نہیں، ونڄ ملدئی تاں پیو دی قبر توں ونڄ گھن۔ میں اوکوں شیعہ دا ہتھ ہی نہ سمجھیساں جیڑھا ہتھ سینے تے یا سر تے نہ آیا۔ اللہ گواہ ہے، جݙاں انہاں آکھے حق ملدئی تاں پیو دی قبر توں ونڄ گھن۔ سیدزادہ، میں اکھیں نال بݨے، تیݙی ݙاݙی زخمی ݙاݙی دیواراں دی ٹیک لڳدی ہوئی آ، پیو دی قبر تے آ کے ڈھݨ پئی ہے۔ بی بی آہدی، او میݙے نبی، بابا قبر توں ٻاہر آ، دھی تماچے جھل کے ول آئی۔ میں صدقے تھیواں، بی بی آہدی ہے، بابا قبر توں ٻاہر آ، دھی تماچے جھل کے ول آئی۔ مولا دی عزت دی قسم ہے، نبی کمر تک قبر چوں ٻاہر آیا۔ اللہ گواہ ہے، بتول دا چٹا سر چم ڳیا تے میݙی دھی، میݙے دربار جو ڳئی ہوویں، میݙا ناں چاویں ہا، لوک تیݙی عزت کرن ہا۔ جݙاں رسول آکھے میݙا ناں چاویں ہا تے مسلمان تیݙی عزت کرن ہا۔ ماتم کریندی ہوئی پیو دی قبر تے ڈھݨ کے رو کے آہدی آئی، میں تیݙا لکھیا الامان، الامان، الامان۔ جی، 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 نوکر ہاں۔ میں تیݙا لکھیا دی رہ ڳئی ہے قسم پتراں دی، میں چیندی رہ۔ ارمان۔ اے تماچے کھا کے تے حق لٹوا کے، او قبر نبی دے جھݨی سید۔ ہائے، ہائے، میں صدقے ݙیواں۔ او بھائی، بابا توقیر شاہ ٻہوں اوکھی جیندی رہی۔ ٻہوں اوکھی جیندی رہی۔ ہائے ہائے، ہائے ہائے، میں صدقے ݙیواں۔ کاظمی سید ہے، اتھاں ہنج پئی لڑدی ہے۔ آہدا ثمر عباس، جتنی کوئی ݙکھی ہووے نا، اوں ݙکھی دی اولاد چھوٹی ہووے نا، تاں او ݙکھاں اچ، درداں اچ دعائیں ایہا منگدی ہے، میݙا اللہ، چلو میݙی اولاد دی وجہ توں میکوں زندگی چا ݙے، میݙی اولاد چھوٹی ہے۔ میں صدقے ݙیواں۔ تے اولاد دے ہوندے وی بی بی آہدی ہے، اللہم عجل وفاتی، مالک میکوں سنبھال گھن، میں ݙاڈھی تھک پئی ہاں۔ میں صدقے ݙیواں۔ ماتمی عزاداراں، 3 جمادی الثانی، 4 دی رات پئی لہندی ہئی۔ ایہ 4 دی ادھ رات ہئی، جݙاں علی کلھا بتول دا جنازہ چائی ودا۔ میں صدقے ݙیواں، نوکر ہاں ویرو، نوکر ہاں، مولا دی عزت دی قسم ہے۔ ہائے ہائے، میں صدقے ݙیواں، اللہ گواہ ہے، بتول دے ویڑھے اچ ایہا جیڑھی شام لہہ پئی ہئی نا، اے شام غریباں وی۔ بتول دے ویڑھے اچ، ویرن ٹوپی لہا ٻہویں، لہا ٻہہ، مصائب دے ادباً، ادب دے خلاف ہے۔ ماتمی عزاداراں، مولا گواہ ہے، بی بی بتول دا مصائب، پیر سید میں کتنا پڑھاں تے کتنے لوگ ہائے کریسن۔ مولا دی عزت دی قسم ہے، پیو کوں روندی ہئی مدینے توں ٻاہر ونڄ کے، بیت الحزن۔ ہائے ہائے۔ سید آہدے، پہلا امام بارگاہ ہے جیڑھا علی ہتھ نال بݨائے بتول دے رووݨ واسطے۔ اللہ گواہ ہے، ماتمیو، ترائے راتیں اس بارگاہ اچ روندی رہی۔ چوتھی رات او بارگاہ مسلماناں ڈھہایا نہیں، جلا چھوڑا ہے۔ میں صدقے ݙیواں، جنہاں کوں سمجھ آئی ہے، انہاں ہائے کیتی ہے ویرو۔ امام بارگاہ لوگاں ڈھہایا نہیں، سیدزادہ، جلا چھوڑا نے۔ اللہ گواہ ماتمی عزادارو، بابے کوں روندی ہئی، اوکھی جیندی ہئی۔ ہک ݙیہاڑ میݙے مولا علی علیہ السلام فرمیندے پن کہ میں اپݨی حویلی اچ داخل تھیاں، میں ݙٹھے تاں بنت محمد دیوار دی ٹیک لڳی ٻیٹھی، کھٻے پاسوں چھوٹی دھی ہے، سڄے پاسوں او دھی ہے جیڑھی پٹیاں رکھدی رہی۔ اے ݙو دھیاں نال ٻیٹھین۔ میں اندر داخل تھیاں، مولا علی علیہ السلام پئے فرمیندن کہ میں اپݨی اکھیں نال ݙٹھا ہے، محمد دی دھی 11 دفعہ اٹھݨ دی کوشش کریندی ہئی، وت جھݨ پوندی ہئی۔ 11ویں دفعہ تلیاں ٹیک کے مٹی تے ٻہہ کے ہتھ ٻنھ کے آہدی ہے، یا علی ناراض نہ تھیویں، تیݙا استقبال ثواب ہے، پر میݙی مجبوری ہے۔ میں صدقے ݙیواں، میں صدقے ݙیواں، میں صدقے ݙیواں۔ ماتمی عزادارو، اللہ گواہ ہے، حال محمد دی قبر دی مٹی سیدزادہ سکی ناہی، یا مسلماناں دے دل اچ علی دی ولایت دا بغض۔ اے جیڑھا ہݨے لحظے تے جنازہ چویجݨا نا، ایں جنازے دا مقصد ہی صرف ولایت امیر المومنین۔ اے ہݨ اے پہلی وکیل ہے جیڑھی دنیا توں پئی ٹردی ہے، علی دی ولایت دی وکیل ہے۔ دربار اچ آہدی رہی ہے، لا الہ الا اللہ دے حکم تے میݙے بابے علی دا اعلان کیتا ہئی۔ من ونڄو، اللہ دا خلیفہ صرف علی ہے۔ بتول کوں آہدن، توں جھوٹی ہیں، ول ول۔ ہائے، میں صدقے ݙیواں، میں صدقے ݙیواں۔ چاچا، ایہو جہی ڳالھیں دی لوگاں کوں سمجھ نہیں آندی۔ تھوڑے بنداں ݙٹھی، تھوڑے بنداں ہائے کیتی ہے۔ سیدزادہ، اللہ گواہ ہے، ماتمی عزادارو۔ ہائے ہائے۔ میں صدقے تھیواں، میݙا بھائی آہدے 75 یا 95 ݙینہہ ایں ہکی ڳالھ کوں روندی رہی ہے، بابا خالی ولاں تاں خیر ہے، میکوں جھوٹا نہ آکھے نا۔ بابا خالی ولاں تاں خیر ہے، میکوں جھوٹا نہ آکھے نا۔ اللہ گواہ ہے، ماتمی عزادارو، مسلماناں اپݨے دیراں تے بیٹھکاں تے ٻہہ کے انہاں میٹنگ کیتی ہے بھئی جیڑھے دروازے تے محمد رکدا ہئی، او دروازہ نہیں ہووݨا چاہیدا۔ ماتمی عزادارو، اللہ گواہ ہے، انہاں در کھولݨ دی کوشش نہیں کیتی، انہاں صرف در گراوݨ دی کوشش کیتی۔ میکوں مولا دی عزت دی قسم ہے، میݙے مولا علی علیہ السلام حویلی اچ ہن، عالیہ سیاݨی حویلی اچ، بی بی سیدہ آئی۔ ہائے ہائے۔ اجازت منگدا ہا، جتھاں نبی 5، 5 گھنٹے کھڑا رہندا ہئی۔ شجاع آباد آلیو، اللہ گواہ ہے، مسلماناں دے ہتھ اچ لکڑی۔ اے ہئی دروازہ، درجات بلند ہن میݙے بابے دے۔ او پڑھدے ہوندے ہن، اے ہئی بتول دا دروازہ۔ بابا توقیر شاہ، اے ہئی تیݙی ݙاݙی دا دروازہ۔ اے اس پاسوں آئے مسلمان، اتھاں آ کے انہاں پہلے اے تلویں چوکاٹھ ہے نا، اے تلویں چوکاٹھ ہے، اتھاں اتلی چوکاٹھ ہوندی ہے۔ بابے ہونی پڑھدے ہوندے ہن، تلویں چوکاٹھ توں گھن کے اتلی چوکاٹھ تک انہاں بتول دے دروازے دے ٻاہروں لکڑی جمع کیتی ہن۔ بتول دے دروازے دے، شیعہ گھر دا بندہ تاں ہائے کر چھوڑے۔ اللہ گواہ ماتمی عزادارو، لکڑی جمع کیتی ہن۔ انوں لکڑی جمع تھئی ہن، انوں اڳ لڳی ہے، انوں ݙر ڳئی ہن بتول دیاں دھیاں۔ بی بی آہدی ہے، حیا کرو، میݙی عالیہ پردہ دار ہے۔ او شجاع آباد آلیو، مولا دی عزت دی قسم ہے، انہاں ظالماں تے کمیناں نے بتول دے دروازے کوں اڳ لا چھوڑی ہئی۔ میݙے ݙیکھے بتول دا واسطہ ہی، میݙے ݙیکھے اللہ گواہ ہے، دروازہ جلدا رہے، بتول ݙیہدی رہی ہے۔ میں صدقے تھیواں، دروازہ جلدا رہے، بتول ݙیہدی رہی ہے۔ بابا توقیر شاہ جی، تیݙی ݙاݙی دی عظمت دی قسم ہے، ان جلدے دروازے دے اڳوں آ کے بد بابے نبی دی قبر دا منہ چا کیتا سی۔ قبر دا منہ کر کے آہدے، بابا، جتھاں رکدا ہاویں، او دروازہ جل ڳیا ای۔ یار، بی بی the غربت پیا پڑھدا، میݙو ݙیکھ۔ بابا، جتھاں رکدا ہاویں، او دروازہ جل ڳیا ای۔ شجاع آباد آلیو، مولا دی عزت دی قسم، دروازہ جلدا رہے۔ اے ہئی دروازہ، اے اتھاں ہئی دروازہ۔ میݙی جرات نہیں، میں تیکوں کیویں اشارہ کراں۔ اے اس رنگ نال اتھاں ہئی دروازہ۔ اے ہن اڳ دیاں لمبیاں، اے ایں پاسوں اڳ دیاں لمبیاں ہن۔ انوں محمد دی دھی دروازے تے ہتھ رکھ کے کھڑی ہئی، ہتھ رکھ کے کھڑی ہئی، آہدے، ظالما، اچا نہ ٻالا، میݙی عالیہ ݙر ڳئی۔ ماتمی عزادارو، ہک بے غیرت ٻاہروں اچا ٻول کے آہدا، علی کوں ٻاہر بھیج، نہیں تاں اساں اندر لڳے آسوں۔ ماتمی عزادارو، اللہ گواہ ہے، بی بی اتھوں چپ کر ڳئی۔ ہک ظالم، سیدزادہ اگر اجازت ݙیوے، مینوں جیویں روایت ہے، اونویں پڑھاں چا، اونویں پڑھاں چا، جیڑھے سید ٻیٹھے ہو اجازت ݙیو تاں، اونویں پڑھاں چا۔ ہک دفعہ سارے سنی شیعہ جتنے ٻیٹھے ہو، ݙوہیں ہتھ ہک دفعہ سر تے رکھائے، ہک دفعہ ݙوہیں ہتھ سر تے رکھائے۔ مولا دے علم دی قسم ہے، بابا توقیر شاہ جی، اللہ گواہ ہے، جݙاں بتول چپ کیتی ہے، اللہ گواہ ہے، ہک کمینے پچھاں ہٹ کے پیر دا دھکا ݙتا ہے، پیر دے دھکے نال دروازہ ڈھٹھا ہے، انوں پتھراں دی دیوار آئی، درمیان اچ بتول آئی، اتوں ٻیا دروازہ آئی، آہدی ہے تڑپدی رہی آئی محمد دی، آہدی آئی، ام ایمن دروازہ ہٹا، میݙا محسن شہید۔ ہائے کرو چا یار، ہائے کرو چا، ہائے کرو چا، ام ایمن۔ جی بابا، جی بابا۔ پچھلے سال قم ترے جمادی الثانی آصف رضا علوی مصائب تے آئے، جنہوں اے جملے آکھن کہ دروازے کوں اڳ لڳی ہے۔ سلیم شاہ بکھر آلا مولوی مجتہد دی سند رکھدے، او اٹھے، اٹھی کے آکھے، اے پاکستان نہیں، اے ایران ہے، اتھے لوکاں آوݨ دی کیا لوڑ ہے؟ جیڑھی اڳ دی شدت ہے، صرف سیدزادیاں پسلے نہیں ترٹیاں، جسم جل ڳئے۔ ہائے ہائے ہائے۔ میں صدقے تھیواں، چلو میݙی گواہی آ ڳئی۔ او آہدے پن پچھلے سال 3 جمادی الثانی اساں قم کریمہ اہل بیت دے روضے تے ہاسے، معصومہ قم دے روضے تے۔ او آہدے پن آصف رضا علوی صاحب پڑھدے پئے ہن، انہاں آکھیا جو دروازہ جلا ہے۔ علامہ سلیم حیدر شاہ، ساݙے کروڑ آلے، دین پور آلے او وچ ٻیٹھے ہن۔ انہاں آکھیا آصف رضا علوی صاحب، اے پاکستان تاں نہیں، اتھاں تاں نہ لکا، اتھاں تاں سچ ݙسا۔ اوں آکھیا توں سید ہے، توں چا ݙسا۔ اتھاں ہی سلیم شاہ ہک جملہ آکھے، اوں آکھیا صرف میخاں دی وجہ نال پسلیاں نئیں ترٹیاں، بتول دا جسم ہی جل ڳیا۔ میں صدقے تھیواں، جتنے ماتمی عزادار ہوئن کر کے روندے پئے ہو۔ مولا دی عزت دی قسم ہے، اے دروازہ ہئی، دروازے دے تلے محمد دی دھی ہئی، محمد دی دھی دروازے دے تلے ہئی۔ 400 بندہ دروازے دے اتوں گزر ڳیا، دروازے دے اتوں گزردے رہے، روندی رہی ہئی حسین دی ماں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، ہک دفعہ سر تے پرسہ ݙے چھوڑے، روندی رہی ہئی محمد دی دھی۔ جتنے ماتمی عزادار ہوئن کر کے روندے پئے ہو، مولا دی عزت دی قسم ہے، اس رنگ نال، اس رنگ نال حویلی اچ ونڄ کے سید آدم مینوں روایت پڑھدا، اللہ گواہ ہے، کیونکہ میں چھپا ونڄاں، اگر ترے جمادی الثانی نہ ہووے ہا تاں، کوئی ٻئی ݙیہاڑ ہووے ہا تاں میں نہ پڑھاں ہا، کیونکہ بی بی بتول دا جنازہ سامݨے، میݙی سیݨ میݙی گواہی ݙیسی۔ اللہ گواہ ہے، بتول دے اتے دروازہ ہئی، اتوں فوجی گزردے رہے، فوجی گزر کے اندر ونڄ کے کم کیڑھا کیتا نے؟ دھیاں دے سامݨے پیو دے ڳل اچ رسیاں پوائیاں نے۔ ماتمی عزادارو، عالیہ سیݨ روایت کریندی ہے، بی بی آہدی ہے، میں ݙیہدی کھڑی ہم، یا ہک ظالم میݙے بابے کوں تماچا مارے۔ علی مٹی تے ٻہہ کے آہدے، علی، اے اوہے ہتھ ہن جنہاں خیبر دا دروازہ بھڳایا۔ آہدا، اے ہتھ ہی اوہے ہن محمد دی دھی کوں مسلمان۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ ویرݨ میݙا دل ہے، کیونکہ جنازہ برآمد جو تھیوݨے، جݙاں جنازے برآمد تھیون تاں وت ݙکھ پورے پڑھیندن۔ بابا، وت ݙکھ پورے پڑھیندن۔ ایویں نا، وت ݙکھ پورے پڑھیندن۔ اے اس رنگ نال میݙے مولا علی علیہ السلام دے ڳل اچ رسیاں۔ تیکوں سمجھ ہی نہیں آئی یار۔ تیکوں سمجھ، درجات بلند ہن۔ علامہ وزیر حیدر، اے تہاݙے نال والے ضلع دے ہن۔ او پڑھدے ہوندے ہن، اے اس رنگ نال مسلماناں علی کوں پکڑا ہویا ہا۔ اے ہئی کرتا علی دا۔ ہک پاسوں چھوٹی دھی ہئی، ٻئے پاسوں وݙی دھی ہئی۔ مسلماناں دے درمیان منتاں کر کر کے آہدے ہن، ساݙے بابے کݙاہیں کہیں کوں کجھ نہیں آکھا، ساݙے بابے کوں چھوڑ ݙیو، ساݙی ماں دروازے تلے مر ڳئی ہے۔ میں صدقے تھیواں، جتنے ماتمی عزادار وین کر کے۔ ہائے ہائے، میں صدقے تھیواں سید، آہدے بنت نبی، اگر میں تیݙے ݙکھ دی وجہ توں تلوار چاتی، اے مسلمان تیݙے بابے دا کلمہ ہی چھوڑ ݙیسن۔ ایں کلمے دی وجہ توں تیݙی ماں خدیجہ بڑے ݙکھ ݙیکھ ڳئی۔ تیݙی ماں خدیجہ فاقے گزار ڳئی۔ میں نہیں چاہندا، اللہ گواہ، اس رنگ نال بادشاہ علی کوں وت اوں دروازے توں گزارا نے۔ ہائے، کتھاں ونڄ پڑاں یار؟ تساں ݙسو، اوں ویلے مولا علی روایت کریندن، جݙاں میکوں رسیاں پوا کے گھدی ویندے ہن، اوں ویلے ام ایمن بتول کوں اٹھا کے دیوار دی ٹیک لائی کھڑی ہئی۔ اے اس رنگ نال ݙیہدی کھڑی ہئی، حسن دا بابا، میں ݙاڈھی مجبور ہاں۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، جتنے ماتمی عزادار وین کر کے روندے پئے ہو۔ ام ایمن دے پاسے ݙیکھ کے آہدے، میکوں ݙسا، میݙا سردار علی کن ڳیا؟ بابا توقیر شاہ جی، اللہ گواہ، تڑپ کے آہدے، بی بی، توں دروازے تلے ہاویں، تیݙے سردار کوں رسیاں پوا کے گھن ڳئن۔ اوکھے موڑ تے آ ڳیاں، سیدزادہ دعا کرے۔ اللہ گواہ، نعلین محمد دی پاتی، ثمامہ محمد دا پاتا، محمد آلی شکل بݨا کے محمد دی دھی بازار مدینے ٹرݨا شروع کیتا ہے۔ زخمی حالت نال جیڑھے ویلے بتول دربار اچ آئی ہے، بتول آہدی ہے، میں ݙٹھے تے میݙے شوہر علی دے ڳل اچ رسیاں ہن، کوئی سڄوں تماچا مریندا ہئی، کوئی کھٻوں تماچا مریندا ہئی۔ علی تڑپدا ودا ہئی۔ اللہ گواہ ہے، بتول علی دے کمر بند اچ ہتھ ونڄ پاتا ہے۔ مر ونڄاں ہا، میݙا جنازہ میݙے گھر ونڄے ہا، کتھاں لکاواں؟ مولا دی عزت دی قسم ہے، بتول علی دے کمر بند وچ ہتھ پاتا ہے۔ شیعہ نہ سمجھیساں چاچا جیڑھا ہائے نہ کریسی۔ اللہ گواہ ہے، محمد دی دید ہتھ آئی۔ پہلے تے مسلمان چھڑویندے رہ ڳئے، جݙاں میݙی سائیں علی دے کمر بند چوں ہتھ نہیں چھوڑا، اللہ لعنت کرے قنفذ حرامی تے۔ ہݨ سر دا پرسہ ݙیویں، بابا توقیر شاہ جی، جݙاں ہتھ تیݙی ݙاݙی نہیں چھوڑا، اللہ گواہ ہے، قنفذ حرامی ہک تازیانہ چایا ہے، تازیانہ چا کے بتول دے ہتھ دی بے ادبی کیتی ہے۔ بے ادبی دا کرنا ہئی، بتول دے ہتھ دی ہݙیاں ترٹ ڳئی ہے۔ اللہ گواہ ہے، ترٹے ہوئے ہتھ نال آہدی ہئی، بابا، تیݙے کلمہ پڑھݨ آلے مریندے۔ اللہ، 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 میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ ماتمی عزادارو، اللہ گواہ ہے، ٻہوں اوکھی جیندی رہی۔ اے اڄ 3 جمادی الثانی ہئی، اتھاں پئی ہئی پرداں آلی بی بی the جنازہ۔ لالا، اے جیڑھی کل ݙیہاڑ گزاری ہے، کیڑھی ݙیہاڑ ہئی؟ اے سید، میں رکھی کھڑاں قدماں تے ہتھ۔ اے کل ہئی 2 جمادی الثانی۔ اللہ گواہ ہے، میݙی سائݨ ٻیٹھی ہے پواندوں، علی ٻیٹھا سراندوں۔ محمد دی پہلی وصیت، پلنگ توں اٹھی کھڑی ہے، ترٹا ہویا ہتھ اوکھا سوکھا، اے ان پسلیاں توں چایس۔ ہائے، اے ان ہتھ پسلیاں توں چا کے چہرے تے ماتم کر کے پہلی وصیت کیتی ہے۔ پہلی وصیت تے اچی ہائے کر چھوڑے۔ محمد دی پہلی وصیت کر کے آہدی ہے، یا علی، میݙا جنازہ راتی چاویں۔ ݙوجھی وصیت کر کے آہدی ہے، یا علی، او لوگ میݙے جنازے تے نہ آون جیڑھے میݙے پیو دے جنازے تے نہیں آئے۔ تریجھی وصیت ایہو جہی کیتی ہے، علی دے شیر ماتم کیتا ہے، ماتم کر کے آہدے، یا علی، منت لاویں، میݙے جنازے دا اعلان نہ کراویں۔ علی آہدا، کیوں بنت نبی، جنازے دا اعلان کیوں نہ کراواں؟ قدماں تے ڄاݨ کے آہدی، یا علی، جنہاں دروازے دا حیا نہیں کیتا، انہاں جنازے دا کیڑھا حیا؟ بی بی آہدی، متاں تیر چا کے لوگ میݙے جنازے چ آ مارن۔ صدقے، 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 محمد دی دھی دی شہادت ہائے کر چھوڑ۔ اللہ گواہ ہے شہزادہ، اڳلی وصیت، میݙی ساری اولاد میݙی قبر تے گھن آوے۔ بھئی آون نہ آون، میݙا حسین بھاویں نندر پیا ہووے، میݙے شبیر کوں چائی آوے، میݙا حسین میݙے زخماں دا علاج ہئی۔ اڳلی وصیت۔ اڳلی وصیت، میں نوکر۔ اڳلی وصیت، او یار، میں ہاں، میں امتی ہاں۔ اتھاں ڈھیر امتی ٻیٹھن۔ میں سیداں دی ڳالھ ہی نہیں کریندا جو اڄ سیداں دے گھر دا ٻہوں وݙا نقصان۔ اتھاں امتی ٻیٹھن، غریب توں غریب، پیو 200 دا مزدور ہووے، دھی دی قبر بݨدی ہے۔ او بندے آہدن جو شیعہ روندن، کݙہیں محمد مصطفیٰ دی قبر دی ڄالی اچ ہتھ پا کے آکھے، ایݙا جو سوہݨا وسدا پیا ہے، ݙسا دھی دی قبر کتھاں ہئی؟ جیڑھی تڑپ کے آہدی ہئی، یا علی، میݙی قبر دا نشان نہ بݨاویں۔ میں صدقے تھیواں ماتمی عزادارو، اللہ گواہ ہے، اڳلی وصیت۔ ہݨ تائیں تاں بتول وصیتاں یا اٹھی کے کیتیاں نس، یا علی دے کٹھے ٻہہ کے کیتیاں نس۔ بابا توقیر شاہ جھولی والے نصیب ہووی۔ اے آخری وصیت محمد دی دھی، اے میکوں سائݨ دے زخمی جنازے دی قسم۔ بی بی آخری وصیت کول ٻہہ کے نہیں کیتی، اٹھی کے نہیں کیتی۔ ان ترٹا ہویا ہتھ، کمبدا ہویا ہتھ پلنگ اچ پاتس۔ ان پلنگ اچ پا کے علی بادشاہ دے سامݨے مٹی تے ٻہہ ڳئی۔ ان مٹی تے ٻہہ کے ݙوہیں ہتھ علی دے قدماں تے رکھے نے، ݙوہیں ہتھ قدماں تے رکھ کے آہدے، یا علی، اپݨی اہلیہ دے پردے دا واسطہ ای، یا علی، میݙے بابے نبی دی شریعت ہے۔ اے ݙوہیں ہتھ وارث دے قدماں تے رکھ کے آہدی، میݙے بابے نبی دی شریعت ہے۔ اور نبی دی شریعت ہے، جݙاں میت کوں قبر اچ لہیندن، قبر اچ لہاوݨ توں بعد تلقین پڑھدن۔ بی بی آہدی ہے، تلقین پڑھݨ دا طریقہ اے ہوندا ہے جو میت دے مونڈھے ہلائے ویندے رہندن۔ او شجاع آباد آلیو، بتول پہلے ماتم کیتا ہے، علی دے قدماں تے جھڑ کے رو رو کے آہدی ہے، میݙے مونڈھے ہولے ہلاویں، میکوں تازیانے کھا ڳئے۔ بی بی آہدی ہے، یا علی، لوگ میکوں عالیہ دے سامݨے مرے۔ صدقے، صدقے، صدقے۔ ونڄو میݙے لال نانے دی قبر تے۔ بس بھائی، توں تھک پیا ہیں۔ میں گھنٹے دا مضمون چھوڑ ݙتے۔ ونڄو میݙے لال نانے دی قبر تے، میݙی شفا دی دعا منگو۔ ہݨ اڳوں حسن ودا ٹردا ہے، وݙے بھرا دے پچھوں حسین ودا ٹردا ہے۔ سیدزادہ، اے ہئی مرقد رسول، اے ہئی قبر رسول۔ اے اس پاسوں داخل تھئن، سڄوں نہیں کھڑے۔ ان کھٻے پاسوں ولدے ہوئے پواندوں آ ڳئے۔ ان پواندوں آ کے ایویں حسن سڄا ہتھ رکھے نانے دی قبر تے، قبر تے رکھ کے آہدے، نانا، یا اماں بیمار ہے۔ ہائے کرو چا یار، ہائے کرو چا۔ نانا دعا منگݨ آیا ہے، جیویں جو غریب کھڑا ہے۔ آہدے حسن بھرا توں امیر ہے، امیراں آلیاں ڳالھیں کریندے، پچھے ہٹ، نانے کوں میں ݙسینا۔ اللہ گواہ ہے، حسن دا ہتھ رکھا ہئی، حسین پیشانی رکھی ہے۔ ماتم کر کے آہدے امیر ہے، امیراں آلیاں ڳالھیں کریندا ہے۔ حسین تڑپ کے آہدے، نانا، اماں زخمی ٻہوں ہے۔ آہدے، نانا، تیݙے کلمہ پڑھݨ آلا میݙی ماں دیاں پسلیاں تروڑیاں۔ آہدے، نانا، تیݙے کلمہ پڑھݨ آلا میݙی ماں دا ہتھ تروڑا۔ نبی کمر تے قبر چوں ٻاہر آئے۔ ٻاہر آ کے پہلے حسن دا سر چمایس، وت مظلوم حسین دا سر چمایس۔ توں چپ کر ڳئے یار، توں چپ کر ڳئے، واقعی چپ کر ڳئے۔ وت مظلوم حسین دا سر چم کے، بی بی میݙی مدد کرے۔ مظلوم حسین دا سر چم کے آہدے، ول ونڄو۔ اتھاں سیدزادہ میں ݙیکھساں چہرے جیڑھے بتول دے جنازے چ آ کے ہی ہائے نہیں کریندے۔ اتھاں محمد مصطفیٰ دی زبانی ڳل پیا کرنا تے ہائے کر چھوڑے۔ ان غریب حسین دے پاسے ݙیکھ کے آہدے، ٻچڑا ول ونڄو، ݙکھاں توں جند چھٹ ڳئی ہے۔ نبی آہدے، ول ونڄو، ماں مر ڳئی ہے۔ نبی دی قبر تے ڈھڑ کے آہدے، نانا، میں چھوٹی عمر اچ یتیم تھی ڳئی۔ اللہ گواہ ہے، شجاع آباد آلیو، پہلے تاں حسن اڳوں آئی، حسین پچھوں آئی۔ اللہ گواہ ہے، درجات بلند ہوون میرے استاد سلطان الذاکرین بابا صابر حسین شاہ بیل والے دے۔ او آہدن ہݨ حسن پچھوں آئی، غریب مظلوم حسین دوڑدا ودا آئی۔ سر تے ماتم کر کے آہدا آئی، واہ میݙا اللہ، حسین چھوٹا آئی، یتیمی دا موسم ہی آ ڳئے۔ کیویں پڑھاں مصائب تے توں کیویں ہائے کریسیں؟ مولا دی عزت دی قسم، اے ہائی دروازہ، اے ہاوی دروازہ حجرے دا۔ میں آکھیا، اے ہاوی دروازہ حجرے دا۔ اتھاں کھڑی ہئی ملکہ زنجبار، انوں آئے حسین غریب۔ سیدزادہ اتنا تیز ودا دوڑدا ہا۔ ماں دے حجرے دے دروازے تے حسین دا متھا ونڄ لڳا، متھا ونڄ لڳا۔ اللہ گواہ ہے، ماتمی عزادارو فضہ دے پاسے ݙیکھ کے آہدے، اماں کنڈی کھول ݙے، میں اندر وینداں۔ آہدے، مئی میݙا لال، تیݙی ماں ڳئی ہے، جݙاں میݙا حسین آوے پہلے کھاݨا کھواوے۔ اللہ گواہ ہے، مٹی تے ٻہہ کے ملکہ زنجبار دے پاسے ݙیکھ کے آہدا، میکوں سنڄاݨ، میں غریب ہاں۔ آہدے، میکوں سنڄاݨ، میں حسین ہاں، میݙی ماں دنیا توں ٹر ڳئی۔ آہدے، اماں دروازہ کھول، میں ماں کوں ملݨ وینداں۔ اللہ مان، اللہ مان، نہیں میݙا لال، تیݙی ماں منع کیتے۔ ہݨ حسن دروازے تے آئے، حسین کھڑا رہے۔ تاں اندروں ہولے ہولے آواز آئی ہے، فضہ ام ایمن، آوݨ ݙے۔ ہائے ہائے۔ میݙی سائݨ دی آواز آندی ہے، ام ایمن آوݨ ݙے، ایندی ودھ کہیں نہیں منݨی۔ میں صدقے تھیواں۔ آوݨ ݙے۔ حسین تڑپ کے آہدے، اماں میکوں، اماں میݙی منع کیتے؟ فضہ آہدی، ہا منع کیتا ہئی۔ اللہ گواہ ہے، سیدہ ناز اٹھاوݨ دی خاطر ماء دے جنازے تے آئی تے ہے دور کھڑا رہی ہے۔ ماتمی عزادارو، اللہ گواہ ہے، دھیاں ہی روندیاں ٻیٹھیاں ہن۔ اتھاں ہی میݙے استاد ہوݨی ہک وین پڑھدے ہوندے ہن۔ او آہدن، شام آلی دھی ماء دے سرہاندی آ کے آہدی، اماں ݙسا بازار اچ کیویں ٹرنا ہے؟ اماں توں دربار اچ تھی آئی ہیں، میکوں ݙسا درباراں دے نروار کیویں ہوندن؟ ماتمی عزادارو، مولا دی عزت دی قسم ہے، ہک دفعہ سارے رل کے میرے نال پڑھاؤ، بالخصوص بابا توقیر شاہ، سیدزادہ، سارے رل کے ہک دفعہ پڑھاؤ، انا للہ و انا الیہ راجعون۔ حضرات، 3 جمادی الثانی، امت دی ستائی ہوئی محمد دی دھی، او دنیا چھوڑ کے ٹر ڳئی ہے۔ علی کلھے جنازہ چایا ہا۔ اڄ مستوراں اچ محمد دی دھی دا جنازہ ہے۔ میری بھیݨاں، او بی بی آقا زادیاں، سیدزادیاں، میری سائݨ دا جنازہ برآمد کرا چھوڑو۔ مولا دی عزت دی قسم ہے، سیدزادہ غسل کفن، میں غسل انہاں دے کݙہیں پڑھے نہیں، کیونکہ نور دے پیکر ہن، اللہ گواہ ہے، کفن ملے، جنازہ تیار تھیا ہے، علی بادشاہ سرہاندی کھڑا ہئی، سرہاندی کھڑا ہئی، ݙوہیں ہتھ رکھدے سر تے، ݙوہیں ہتھ، او آخری عزادار تک، ماواں بھیݨاں، ݙوہیں ہتھ سر تے، اللہ گواہ ہے، علی سردار سر توں عمامہ لاہیا، بہت گرشا تڑپ کے ان دھیاں پتراں دو ݙیکھ کے رو کے آہدے، منہ ݙیکھ گھنو اڄ امڑی دا، منہ ݙیکھ اڄ امڑی دا، منہ ݙیکھ گھنو اڄ امڑی، بند کفن دے آپ کھلیندا، کیوں پاسے توں نہیں ہتھ چیندا، کیوں پاسے توں نہیں ہتھ چیندا، ساری تفصیل ݙسے۔ ݙترے عزادارو، مولا دی عزت دی قسم ہے، حسن کھڑا ہئی، حسین کھڑا ہئی، علی بادشاہ، حسن بادشاہ کوں ہانہ لائے، ہانہ لا کے آہدے، میݙا لائق ٻچڑا، ہر کوئی آئے، میݙی عالیہ نہیں آئی۔ عالیہ دا نام آئے، قاسم دا بابا تڑپا ہے، اچا نئیں تے رو کے آہدا ہے، او لاش آوݨا چاہندی، پر تہاݙے توں شرماندی۔ برآمد کرا چھوڑو جنازہ۔ ہے پر تہاݙے توں شرم، او کھول والن میت اتے، ایں ڳالھوں دل گھبراندی۔ اللہ مان، اللہ مان، سیدزادہ ہک دفعہ اٹھسو، ہک دفعہ منت لوائے ݙترے ماتمی عزادارو، مولا دی عزت دی قسم، تیݙے ݙاݙے حسن بادشاہ پیو کوں آکھے، بابا ہک لحظہ ٻاہر لڳے ونڄو، ساݙی بھیݨ ماء دے جنازے تے آندی ہے۔ علی ٻاہر ݙٹھا نے تے جناب سلیمان منہ ٹماٹر ودے کریندے ہن۔ علی سلیمان کوں ہانہ لا کے آہدے، سلیمان، ڳلی اچ کیوں کھڑا روندیں؟ آہدے، مولا آندا پیا ہم۔ اڳلی ڳلی اچ ترائے بندے کھڑے ہن، انہاں آکھیا، ویندا پئیں علی کوں ساݙا سنیہا ݙیویں، ایں جنازے دا واسطہ ای، ہک دفعہ سر دا پرسہ ݙیویں۔ علی آہدے، ݙساؤ کیڑھا سنیہا؟ آہدے، مولا، ترائے بندے آہدے ہن، ونڄ حسن دے بابے، اساں کیویں قرض اتارا ہے، تیں مارا ہاں ساݙے مرداں، اساں ماں حسنین کوں مارا۔ ماتم حسین۔ اچھا، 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 جے نوکراں، نوکراں، ونڄ آکھ حسن کوں اساں کیویں قرض اتارا، تیں مارا ہاں ساݙے مرداں کوں، حسنین کوں مارا۔ مولا دی عزت دی سیدزادہ، مولا دی عزت دی قسم ہے، اللہ گواہ ہے، تیݙا ݙاݙا حسین ٻاہر ڳلی اچ ہے، ایں علی کوں ہاں نال لا ڳیا تے بابا میکوں لکا۔ علی آہدے ہݨ نال کیوں ݙردا ہے؟ آہدے بابا، او سامݨے او ترائے بندے پئے آندن جنہاں ساݙی ماء کوں مارا ہئی۔ جیڑھی آہدی ہئی حسین، او میں تماچے جھل